چرچا حسین دا پڑھتا رہوں میں ترانہ حسین کا، کیونکہ عظمتوں والا ہے گھرانہ حسین کا۔ باپ علی ہے تو ماں فاطمہ، کملی والا ہے نانا حسین کا۔ دنیا تے ہوندا راہݨے، میں پاک حسین دا نوکر ہاں، جیڑھا پاک قرآن دا قاری، جیں تن من دھن اولاد اپݨی نانے دے دین تے واری۔ بھاویں تیر تے نیزے تلواراں، رہی چلدی ظلم دی آری۔ امین حسین دے ہونٹاں تے رہی پھر وی تلاوت جاری ہے۔ دنیا تے ہوندا راہݨے، جیڑھا پاک حسین نوں نہیں مندا، نہیں، نہیں، نہیں مندا، اوہدے وچ ایمان نہیں ہو سکدا۔ جے نہ منے عظمت نوں، کامل انسان نہیں ہو سکدا۔ ہووے راضی جے نہ رب سوہݨا، اے علم آسان نہیں ہو سکدا۔ امین حسین دا منکر کوئی حافظ قرآن نہیں ہو سکدا۔ حسین پاک، پاک سینیاں وچ وسدے، محبت نال مل کے ٻولو، واہ حسین۔ عرض پیا کرنا، دنیا تے ہوندا راہݨے چرچا حسین دا، اسلام تے ٻہوں خرچہ حسین دا، اسلام تے ٻہوں خرچہ حسین دا۔ دنیا تے ہوندا راہݨے چرچا حسین دا، اسلام تے ٻہوں خرچہ حسین دا، اسلام تے ٻہوں خرچہ حسین دا۔ جس دے بدن چوں آندی میرے نبی دی خوشبو، کوئی آکھے چلدے بابے دے ہو بہو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ ماشاءاللہ، علماء کو دیکھنا ثواب سے خالی نہیں ہوتا۔ مسجد کو دیکھنا، والدین کو دیکھنا، علماء کے چہرے کی زیارت کرنا، اپنے بچوں کو علماء حقہ کی زیارت کراتے رہیں انشاءاللہ۔ محبت سے بولیں دوست، بیٹھ جاؤ، انشاءاللہ بیٹھ جاؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، محبت نال مل کے بولو سبحان اللہ۔ عرض پیا کرنا، ہاں، جس دے بدن چوں آندی میرے نبی دی خوشبو، کوئی آکھے ہن چلدے بابے دے ہو بہو، کوئی آکھے نانے وانگے، کوئی آکھے نانے وانگے چہرہ حسین دا۔ اسلام تے ٻہوں خرچہ حسین دا، اسلام تے ٻہوں خرچہ حسین دا۔ توں یاسین دا معنی ݙسدے، اتے میں یاسین دی مداح، توں طٰہٰ دا ایں تاج نظردا، اتے میں والناس بے شد ہاں۔ بحرین دا توں ایں موتی، اتے میں تطہیر دی حداں، توں نہ گھبراویں چن میرا، تیرے نال میں ادھو ادھ ہاں۔ محبت نال مل کے بول سبحان اللہ۔ نماز جیڑھے نمازی ہو مل کے ٻولو نا، با حسین۔ عرض پیا کرناں، نماز فجر دی پڑھ کے وی رات میں ورق قرآن دے کھولے، پڑھدیاں جاندیاں اکھ لڳ ڳئی تے قرآن شریف دے کولے۔ تیکوں ݙٹھم لہندا گھوڑے توں، پیا لہندیں ہولے ہولے۔ بھیݨ غریب دی ایہو ای دعا، شالا وسو اکھیاں دے کولے۔ دوستو، تہاݙے ساݙے تک دین کیویں پہنچے؟ محبت نال ٻولو سبحان اللہ۔ اے اسلام، اے کلمہ، قرآن تہاݙے ساݙے تک کیویں پہنچیا ہے؟ اے علماء تاں ماشاءاللہ بدلاں وسدے ودن رب دیاں رحمتاں نال۔ محبت نال انہاں حفظ کتھوں کیتا، انہاں کتھوں چلدے چلدے اے سلسلہ ول کتھے جا کے پہنچدا ہے۔ محبت نال میں بالکل آخری لمحات نے، محبت نال مل کے ذرا ٻولو سبحان اللہ۔ ہݨ میں چیک کرݨا ہے کیڑھا کیڑھا بندہ توحید پرستاں دا مجمع ہے، کیڑھا کیڑھا بندہ صحابہ دا منݨ والا ٻیٹھے۔ محبت نال مل کے ٻولو سبحان اللہ۔ کیویں دین آیا، کیویں دین آیا، جݙݨ میں سوچیناں، اسلام تیرے نبض نہ ݙوبے گی حشر تک کہ تیرے رگوں میں رواں ہے خون صحابہ کا۔ نہ رولا، نہ رولا، نہ رپا، نہ چپ چیک کریناں، نہ رولا، نہ رپا، نہ چپ چیک کریناں، نہ چھپر، نہ چھاواں، نہ دھپ چیک کریناں۔ میں شان صحابہ سݨا کے مجمع دے اندر حلالی بلڈ دے گروپ چیک کریناں۔ کیویں دین آیا۔ اللہ کرے تیریاں میریاں نسلاں دیندار بݨ جان، مل کے ٻول سبحان اللہ۔ عرض کرناں، کیویں دین آیا، جݙݨ میں سوچیناں، کیویں دین آیا، جݙݨ میں سوچیناں، کیویں دین آیا، جݙݨ میں سوچیناں، صحابہ، صحابہ، صحابہ کریناں، کیویں دین آیا، جݙݨ میں سوچیناں، کیویں دین آیا۔ او مومن مجاہد غازی نمازی، جنہاں تے خدا مصطفیٰ ہویا راضی۔ او مومن موحد غازی نمازی، جنہاں تے خدا مصطفیٰ ہویا راضی۔ محمد شاگرد جت ڳئے بازی، محمد شاگرد جت ڳئے بازی۔ میں قرآن پڑھ کے ودا دل ٹھریناں، کیویں دین آیا، جݙݨ میں سوچیناں، کیویں دین آیا۔ رشد و ہدایت دے اصحاب تارے، تارے۔ رشد و ہدایت دے اصحاب تارے، گھر بار دین نبی توں دیوارے۔ رشد و ہدایت دے اصحاب تارے، گھر بار دین نبی توں دیوارے۔ جنہاں ہن کیتے نبی دے نظارے، ہاں، ہن کیتے نبی دے نظارے۔ انہاں دیاں راہواں تے اکھیاں وچھیناں، کیویں دین۔ اور جنگ بدر اور 313، 13۔ او جنگ بدر اور 313، غلاماں دا اپݨے پیغمبر تے پہرا۔ او جنگ بدر اور 313، غلاماں دا اپݨے پیغمبر تے پہرا۔ جا آیا میدان چ علی شیر میرا، جا آیا میدان چ علی شیر میرا، تینوں تیغ حیدر تے جوہر ݙکھیناں، کیویں دین۔ محبت نال مل کے ٻولو سبحان اللہ۔ اہل بیت دا عقیدہ، اولیاء اللہ دا عقیدہ، صحابہ دا عقیدہ، کیڑھا عقیدہ؟ محبت نال مل کے ٻولو سبحان اللہ۔ عرض پیا کرنا، ہاں، مشکل کشا خدا اے، حاجت روا خدا اے، مشکل کشا خدا اے، حاجت روا خدا اے، مشکل کشا خدا اے، حاجت روا خدا اے، مشکل کشا خدا اے، حاجت روا خدا اے۔ جیڑھا ہک دے در تے ہلیا نہیں، اوندی صحت دا ٻیڑا ٹھلیا نہیں۔ اللہ شہ رگ توں بھی نیڑے ہا، تیں لبھیا نہیں، تیں لبھیا نہیں تے او ملیا نہیں۔ مشکل کشا خدا اے، حاجت روا خدا اے، مشکل کشا خدا اے، حاجت روا خدا اے۔ شہ رگ توں وسدا نیڑے، شہ رگ توں وسدا نیڑے، ہر ہر جگہ خدا اے، مشکل کشا خدا اے، حاجت روا خدا اے، مشکل کشا خدا اے، حاجت روا خدا اے۔ جو کجھ کسے نوں ملدا، اللہ دے در توں ملدا۔ اللہ سے سب کچھ ہونے کا یقین۔ محبت سے بولو ذرا سبحان اللہ۔ بلند آواز نال مل کے بولو سبحان اللہ۔ ساݙے غلام نبی بھائی دا حکم ہے، اے میں شروع چا کیتا ہے، محبت نال ہک شعر پڑھنا ہے، محبت نال مل کے ذرا بولو سبحان اللہ۔ ماشاءاللہ، آہا، محبت نال مل کے بولو سبحان اللہ۔ اچھا، انہاں دا حکم ہور سی۔ ذمہ رزق دا رب نے اٹھایا، توں غیراں کولوں کیوں منگدیں؟ ہاں، ذمہ رزق دا رب نے اٹھایا، توں غیراں کولوں کیوں منگدیں؟ ذمہ رزق دا رب نے اٹھایا، توں غیراں کولوں کیوں منگدیں؟ او اللہ دے قرآن سمجھایا، توں غیراں کولوں کیوں منگدیں؟ او اللہ دے قرآن سمجھایا، توں غیراں کولوں کیوں منگدیں؟ ذمہ رزق دا رب نے اٹھایا، توں غیراں کولوں کیوں منگدیں؟ جیویں بندیا تیرا سارے ہک ہے، جیویں بندیا تیرا سارے ہک ہے، جیویں بندیا تیرا سارے ہک ہے، ایویں رب رحمان دا در ہک ہے، ایویں رب رحمان دا در ہک ہے۔ تینوں اتنا خیال وی نہ آیا، توں غیراں کولوں کیوں منگدیں؟ تینوں اتنا خیال وی نہ آیا، توں غیراں کولوں کیوں منگدیں؟ ذمہ رزق دا رب نے اٹھایا۔ تینوں سوچݨ دے لئی عقل ݙتی۔ اللہ تعالیٰ نے انسان نوں بڑا خوبصورت بݨایا، پھر سب توں زیادہ قیمتی خوبصورت دماغ ݙتا۔ جنوں اللہ دماغ ݙتے، اچی بولو سبحان اللہ۔ عرض پیا کرنا، تینوں سوچݨ دے لئی عقل ݙتی، تینوں سوچݨ دے لئی عقل ݙتی، تینوں بندیا سوہݨی شکل ݙتی، تینوں بندیا سوہݨی شکل ݙتی، تینوں منگݨا وی اللہ نے سکھایا، توں غیراں کولوں کیوں منگدیں؟ تینوں منگݨا وی اللہ نے سکھایا، توں غیراں کولوں کیوں منگدیں؟ ذمہ رزق دا رب نے اٹھایا، توں غیراں کولوں کیوں منگدیں؟ دوستو، طلوع دیکھا، غروب دیکھا، آؤ اللہ سے مانگتے ہیں، بس دنیا کو خوب دیکھا۔ انشاءاللہ پھر کدی خدمت دا موقع ملیا، ماما تے بھانجا مل کے کافی سارے اشعار۔